الرحمن الرحیم وَاتْلُ بیان کا علیہم پدی باندی نبأ ابراہیم ناشنا خبر د ابراہیم علیہ السلام اذ قال لأبی کلی چوی پلار خپلتا وقومه او قوم خپلتا ما تعبدون دس عبادت کوئی تاسو قالو ادی نعبد اسنامن عبادت کو منگا د شکلونو د نیکانو بندگانو فنظل لها عاکفین یو منگا دی لرا عبادت کو ان کی چلائستن کی من جوران قال ام ابراہیم علیہ السلام حل یسمعونکم آیا اورد استاسو اذ تدعون کلا چرا بلی تاسو دی لرام او ینفعونکم یا پیدا در کولش تاسو تا او یضرون یا ضرر در کئی تاسو تا کپری دی بل ند دی قالو دی بل وجدنا آبانا بلکی مندلی دی منگا پدی باندی پلاران زمنگا مشران زمنگا کذالک یفعلون چه داسی کولا دارنگ کار کڑو غیم قال او ابراہیم علیہ السلام افرائیتم ما کنتم تعبدون آیا وینی تاسو آغا چی تاسو عبادت کون کی داغی انتم تاسو وآباؤکم و پلاران ستاسو الاقدمون مخکنی فإنهم عدو لی یقیناً دی زما دشمنان الا رب العالمین ما سوا در رب د مخلوقاتنا الذي اغذات خلقنی چی پیدا کرد ما لرا فهو یهدین نو اغبک لکی ما لرا والذي اغذات هو یطعمنی ویسقین چاگا خوراک راکی ماتا او سکاک راکی ماتا وَإِذَا مَرِضْتُ او کل چیز بیمار شما فَهُوَ یشفین دغا اللہ شفا راکی ماتا والذی واغذات یمیتنی چه مربکی مالرا ثم یحیین بیا بجوندے کی مالرا والذی واغذات اطمعو چه تمل رمزو ایا فر لیدا چه بخنبو کی ماتا خطیتی د گناہ زما د خطا زما د گناہونو زمام یوم الدین پرز د قیامت باندے